وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اڄ عید دی ݙوجھی ݙینہوار ہے۔ تہاکوں ݙوجھی ݙینہوار دیاں خوشیاں مبارک۔ بھراوو، سیاݨے جیڑھیاں ڳالھیں کر ڳئن، او رہندی دنیا تک مطلب حق اور سچ دے اتے مبنی ہن۔ انہیں سوچ سمجھ کے ڳالھیں کیتن۔ انہیں آکھیے شادی تے غمی بھیݨ بھرا ہن۔ اور اے حقیقت ہے، میں ذاتی طور دے اتے اڄ تریجھا جنازہ پڑھ کے آندا پیاں۔ جیڑھے مرحومین ہن، اللہ انہاں دی مغفرت فرماوے، لواحقین کوں صبر ݙیوے، آمین یا رب العالمین۔ اوندے بعد گزارش ہے کہ وکھری ڳالھ اڄ جیڑھی میں ݙٹھی ہے، او اے ہئی کہ چوٹی زیریں ساݙے علاقے دے وچ جیڑھی آبائی قصبہ ہے سابق صدر پاکستان سردار فاروق احمد خان لغاری دا، انہاں دے بیٹے ہن سردار اویس احمد خان لغاری۔ 2018 دے وچ اوں ویلے دے وزیر اعلیٰ میاں شہباز شریف صاحب جلسہ کرݨ آئے ہن اتھائیں، تے او میزبان ہن سردار اویس احمد خان لغاری۔ اساں ڳیوسے اوں جلسے دے وچ۔ اتھاں سیکیورٹی آلیاں گیٹ دے اتے جلسے اچ داخل تھیوݨ پہلے کجھ چیزاں ضبط کیتیاں لوکاں کنوں، بھئی اے چیز تساں اندر نہیں وے نے سڳدے۔ اوندے وچ تریجھے نمبر دے اتے ہئی شیشہ۔ اساݙا جیڑھا قبائلی علاقہ ہے، اتھاں جوانیں دی مچھ وی ہوندی ہے، ݙاڑھی وی ہوندی ہے تے زلفاں وی ہوندیاں۔ تے تقریباً ہر بندے دی جیب دے وچ ہک شیشہ تے ہک کنگھی ہوندی ہے پئی۔ انہیں او شیشہ رکھوا ݙتے، ݙوجھے نمبر تے کنگھی۔ او ایویں ہک مطلب جاہ دے اتے ایویں جمع کرویندے ڳئن، چادر یا کپڑا کوئی چیز وچھی پئی، اوندے تے وی رکھدے ونڄو۔ تے پہلے نمبر دے اتے جیڑھی ہک چیز ہئی، او ہئی نسوار بیڑا۔ بیڑا جیڑھا ہے، او اندر نیوݨ ممنوع ہا۔ میکوں یاد ہے، ساݙے نال ہک دوست ہا، اوندا جیڑھے ویلے بیڑا رکھوائے نے، بھئی نیوے نے سڳدے، او منت سنت کیتی ہے، یار نیوݨ ݙیو۔ اوں نے آکھیا کائنا، اوں آکھیا بابا میں جلسہ ہی اٹینڈ نہیں کرݨا، میں ٻاہروں فلانی جا ٻیٹھاں، جیڑھے ویلے آؤ میکوں گھدی ولائے، میں او جلسہ ہی نہیں بھگتݨا جتھاں میکوں بیڑا نہ نال نیوݨ ݙیون۔ ہݨ اللہ کوں علم ہے، بیڑا کوئی ٹاکسک چیز ہے، کوئی دھماکہ تھی سڳدے ایندے نال، یا اے کیا نقصان ݙے سڳدے، او نہ نیوݨ ݙیندے پئن۔ اوندے بعد اڄ جیڑھی میں ہک جنازے دے وچ کھڑے ہاسے، میری اڳوں والی صف وچ ہک بزرگ کھڑا ہا، جیڑھے ویلے جنازہ سٹارٹ تھیوݨ لڳے، انہیں مطلب جتیاں لہا رکھدے ہر بندہ۔ اوں اپݨی جتی لہائی ہے، اپݨی جیب وچوں نسوار دی پتی وی کڈھ کراہیں جتی دے اتے چا رکھی ہس۔ ہݨ واللہ اعلم اوندے ذہن اچ کیا ہا کہ اے نسوار پلیت چیز ہے، میݙے نال جیب اچ نہیں ہووݨی چاہیدی، میں جیڑھے ویلے نماز پڑھاں، یا کیا سوچ ہئی۔ تے اوں کڈھ کے اوں جتی دے اتے رکھ ݙتی ہے۔ جیڑھے جنازے فارغ تھئے، اوں جتی وی چاتی ہے، نسوار وی چا کے جیب اچ پاتی ہس۔ ہݨ سوال اے بݨدا، میکوں جیڑھی ڳالھ وکھری لڳی ہے کہ اگر توں نسوار کوں ہک پلیت یا نجس چیز سمجھیندیں تے او باوقت نماز تیݙے نال نہیں ہووݨی چاہیدی، تے اونکوں پتہ نہیں کھندا کیوں ہیں؟ اگر اتنی وی پلیت اونکوں سمجھیندیں کہ او باوقت نماز تیݙے جسم نال ٹچ نہ ہووے، تیں نہ ہووے، تے اونکوں چاتی کیوں ودیں، اونکوں رکھدا کیوں ہیں اپݨے نال؟ بھراوو، اڄ ٻہوں سارے حادثات جیڑھا ہے او پیش آئن۔ یوم سسرال منایا ویندا پئے۔ یوم سسرال دے وچ بیوی ٻچے گھن کے لوگ سفر کریندے پئن، آندے پئن، ویندے پئن۔ روڈیں دے اتے کافی رش ہے۔ تے کل ہی میں ریکویسٹ کیتی کہ پلیز آوݨ ونڄݨ دے وچ سفر کریندے ویلے تھوڑی جہی احتیاط کرو۔ اللہ تہاکوں حفظ و امان وچ رکھے۔ آؤ ونڄو، خیر دے نال آؤ ونڄو۔ احتیاط کریسو تے خیر تھیسی، نہ تے پچھے کوئی نہ کوئی اودا ایشو تھیوݨ دا امکان رہ سڳدے۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ولا آکھساں کہ چینل اتے نویں آئے ہو تو پلیز ایکوں سبسکرائب کر گھنو۔ میکوں اجازت ݙیسو، ملسوں نویں ویڈیو وچ۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اللہ حافظ۔